عليه أجرا إلا المودة في القربى صدق الله العلي العظيم. صدر محترم جمعیت العلماء اثنا عشریہ کرگل، اراکین بزرگان، سادات علماء اور دمل سے کا جمع سنکھان تمام مؤمنین ہمدردی فرس پاکستانی اسلام آباد ینگ شہید سنکھان مؤمنین کنی ہمدردی فرس دمل سینوک جمع سنسیتنگ انشاءاللہ خداوند عالم فیقپس ینتنگ لا خیر و برکات اور ینتنگ گامی دی جم چچسپو شہید کنی لوسیت کھان کھونگی اہلیان کن لا تسلح خاطر شوک دیچی خداوند عالم فیقپس قرآن مجید یانو کسل ملت قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. یا رسول یرس رسالت انجام تن سے مسلمانان اور انسان کن لا ہدایت بسے یرس ایمان کن لا سب سے آخرت یانو نجات چایت پی وسیلہ اور ذریعہ یرس کن لا فراہم بسدنا اور اگر کتو مسلمان کن یریشیتے ہوں سے دی اجرنا قیمت نا رن پوچیوت کتو زرنا یرس کن کنا چنگ سن رن طلب مبس چنگ سن قیمت طلب مبس الا انکی قل لا اسألکم علیہ اجرا الا المودتا فی القربہ سوائے مودت اہل البیت ہنتنگ مسلمان کن کنا نا پیغمبر فیاقپوس چنگ طلب بامد زرے خداوند عالم فیاقپوس قرآن یانو کسلموس پیغمبر فیاقپوس روایت یانو نتنگلا تھنگ مچھت کہ اہل البیت بار یانو سفارش منا منگو باسوں صد مسلمان کنی درمیان یانو قرآن اور روایت رسول دی کا گوائن کہ اہل البیت صرف ان کی خاندان رسالت ان میں کا صرف ان کی پیغمبر ذریہ ان میں کا ناتنگ لکھوئی محبت نرگلوس واجب بستمت بلکہ دی افراد کن اہل البیت صفات و کمال یانو فضائل و کمالات یانو گنگ سید پی انسان کامل جملہ ضربہ چس ان کی صداغ و مظہر صفات جلالیہ و جمالیہ بیدین حقیقت یانو انسان کاملین ہدایت لا بشری فرزون کھانی زوادین دی فرزنا خداوند عالمی فیقپوس پیغمبر اسٹوری کنگا تنگلا دی حکم پتھن چوس کی اہل البیتی ارگلوک شخص درے مراد پو اہل البیتی کا سوین سوال اہل البیتی رسولی کا مراد پو سوین سیوتی سنی مفسر چیز خود پیانوک عباس سکن قلب وقت آیہ شریفہ نازل سن کہ قل لا اسألکم علیہ اجرا الا المودت فی القربہ زوی القربانی گلوک سینہ جغزرے پیغمبر اللہ سوال برجودی زوی القربہ سوین زربنا پیغمبر فیقپس کا سلمس علینا فاطمنا حسننا حسیننا کھوی تک پی ذریات کن میت امام چینسن حتی احمد ابن حنبلی مذہب رئیس پسنگزرت وقت کی آیہ مباہلہ نازل چھنا آیہ مباہلہ ندعو ابناءنا و ابناءکم و وانفسکم ونساءنا ونساءکم دی وقت پی کا احمد ابن حنبلی زرت مراد پو انفسنا کا مراد پو نساءنا کا مراد پو اہل البیتی میجوت کنی کا امیر المؤمنین حضرت زہرانا امام حسن حسین پس عزیزان کن روایت منگمو ہم اہل سنتی شیطانوگنا ہم شیعی شیطانوگنا نقل سونسیوت دیونت سونسا قرآنی آیات یانو کی اہل البیت ارگلوک سکربت پو اہل البیت دینی کدولبت پو اہل البیت محبت جقبت پو نتنگنگ ملا واجب ان ضروری ان پیغمبر فیقپس روایت یانو کسل ملت ادبو اولادکم علی ثلاث خصال رنگ اولاد کن لتین خصلتی کا تربیتتم حب نبیکم رنگ پیغمبری محبت یانو وحب اہل بیتی پیغمبر اہل البیت محبت پر رنگ فرونیانو چک وقراءت القرآن اور قرآنی قراءتنا قرآنی تلاوت دیونت سوسلا امیر المؤمنین علی بن ابی طالب علیہ السلام فیقپس کا سلملت احسن حسنات ینتس نورول ازبس اور سب سے بہترین نورول ازب حبنا ناچنگ اہل البیت محبت ان و اسوأ السیئات بعضنا اور سب سے چنگ من برائی پو ناچنگ اہل البیت دشمنین عزیزان گرامی پاکستانی اسلام آباد ایک کنٹری چی اندر اور کپٹل پکا اہل البیت محبت یانوک دی جرم پو واقع سوزن آیا دولنا مسلمان ضربہ ینچسینا جبکہ مسلمان دے انسان پوین اہل البیت ارگلوکسنا اہل البیت محبتی کا زندگی با دی افراد ان کی پاکستان یانوک مسجد یانوک شہید باسنگ حقیقت یانوک ہوئی جرم پوچین جرم پوچھو ان پیغمبری کا سلی کا عمل بس پے کا پیغمبری حدیث کا ڈل بے کا مسجد یانوک میں کا کیون دی افراد کنین کہ اولین مرد اسلام امیر المؤمنین علی بن ابی طالب کہ اصل نماز سب کھن پیغمبری نفس پیغمبر وقت کہ مسجدان شہید چھنا کوئی زس علی فیق اللہ مسجدان چلا زیت پنسک یعنی کوئی خام خیال پو دی حساب اصلی مسلمان و اصلی نماز گزار کن بے نمازی چوچا کافر چوچا اور بے نمازی کن و من کسنا خام خیال کے کھن کنلا مسلمان و اسلام چوچا دی اسلام پی کا شیم
عزیزان سلام و درود میں معصومین صلوات اللہ علیہم اجمعین کا کہ دس ستارگان کن خداز ہدایتی فرض نازل بس لیکن مظلومانہ زندگی بارگوس مظلومانہ شہید سن تنہا اہل البیت شہادت پو ایک حادثہ من امیر المؤمنین شہادت پو حضرت زہرا شہادت پو امام حسن حسین شہادت پو ایک حادثہ من بلکہ ایک جریان ان یعنی چی جریان چک نور خدا دنیا کا خاموش بے کوششی جریان چگن امیر المؤمنین اور اہل البیت مظلومانہ شہید سن پیغمبر دنیا کا شہید کیوت پلزنا پیغمبری شہادتی کنا بیت وحی میں تنسپی اہل البیت مظلومیت پو بیت وحی کنا کربلا سخپی مظلومیت پو دے مظلومیت پو کی تاریخ انوک امیر المؤمنین علیہ السلام بارنوک اہل سنت اگر میک پٹھوب سون سیدنا سنگ پجار یدنا یون دیرین مسیحی چیز پیرانیون نچی شیعیس پیرو اگر کنتنگ لگوارا میونا مسیحی عالم جناب جورج جرداک مسیحیس کری عظیم انمات پی کتاب پیانوک چیز بیاشت اے دنیا کھرنگ لچیسوں اگر کھرنگ دنیای تمام قدرت پو جمع بسے فرد چکشانوک سمیٹ کا تو بنا دو علی ابن ابی طالبین لیکن دے علی فیق پو مظلومانہ زندگی بارگوس دے علی فیق پو مظلومانہ شہید بس دے ویزالا اے وہابی گری ینتستوس امیر المؤمنین علی ابن ابی طالبی باریانوک شخص جورج جناب مسیحی عالم امیر المؤمنین زیلت نشر سنا جورج جرداغ مسیحی جواب پدوین لذا امیر المؤمنین فیق پی باریان کھوس کتاب چیز بسیوت امیر المؤمنین باریانوک صوت و عدالتی آواز امیر المؤمنین انظرے لیکن دے علی فیق پو مظلومانہ شہید بس دیکھ اتفاس و نب اللہ فاطمہ زہرا سلام اللہ علیہ افیاقو کہ ہمیشہ پیغمبر افیاقو سنی جگری ٹکڑا ان فاطمی افیاقو ہاں پیغمبر نبوتی حصہ انزرن مولن دک پیت پی بانو پو مظلومانہ در و دیواریانو شہید باسوں دویل زلدہ کہ اتفاق باسا نب اللہ امام حسن مشتبہ افیاقو کی پیغمبر افیاقو سید شباب اہل الجنہ انزرے تعریب بکھن پو ننگ پیانو کھری مظلومانہ شہید بس پروپاگنڈا بسے جچی تاریخ انو دسا پروپاگنڈا بسے وہابی گری کنس اصل حقیق اسلام شیعہ و پیغمبری دینی کا دلکھن کن لا گسک پروپاگنڈا نمبو شہید بت کبھی القائدی شکلی کا کبھی طالبانی شکلی کا وہابینوں سے حقیقی اسلام و حقیقی مسلمین شہید بت دینم زن امام حسن مشتبہ علیہ السلام کی شہید باسوں اور دیکھا آیا تاریخ پوچھلا نہ واللہ اس سے آگے بڑھائی سن مظلوم کربلا ابا عبداللہ الحسین علیہ السلام فیقو اور کوئی 72 یاران عزیز کربلا یہ سرزمینی کا خون یانوک فنگ مسن دی مظلومیت پہ اہل البیت کا اور دیویل زلا تمام ائمہ معصومین صلوات اللہ علیہم اجمعین کا دی ظلم پہ بینچیونس حتی دخصص نمزیان دی دور فنوک اگر شیعہ کا تو قتل بنا یہ بشر دنیا یہ حقوق خطاب بس دنیا یہ قیت پی آقل ینتن لا خطاب بس حضرت غم مذہبی کارمت یہ چاہے مسیحین چاہے یہودین چاہے مذہبین ہندو مذہبین حتی برادر بدھ مذہبین غم مذہب چگنین لیکن آقل لنگس خطاب بس حضرت اے آقل انسان آیا انسانیتی لحاظ پچین انسانیتی برادری پچین آیا انسانیتی برادری لحاظ دو اینا خون با ست پیت پو ہاں ہر دنیا ہر کنٹریانو ہر ملسی کا اقلیت مذہبی چیزن اور دی معنا پدیومن اقلیت مذہب قتل عام با بلکہ انسانیتی تقاضائن اقلیت رسپیکٹ ما اقلیت عزت ما اے پاکستانی حکومت آیا کنتی حکومت اقلیت انسان اے پاکستانی کنٹریان زندگی بکھن آیا انسانیتی زندگی بکھن میں تا اقلی کا زندگی بکھن میں تا الحمدللہ تو آزاد ہندوستان ہر اقلیت مذہب حتی مسیحی یہودی کے ہندوستان اقلیت مذہب چین نیمبو آرامیش نمبو جو انسانیت صلاحین جو انسانیت اے پاکستانیت وہابی کن آیا کھنتنگ عقل متا
جبکہ نچان لدی احساس شد کہ کھنتس اگر ادعا بک صحابہ پیغمبری ادعا بکنین صحابہ پیغمبری گلوس کھنین پیغمبر لر گلوس کھنین لیکن دنیا یا عاقل انسان لکھنتس دیوستانس دنیا ورلڈ یا زندگی بکھن ہر مذاہب کھنتس دیوستانس کہ کھنتن وحشی گری بے عقل جاہلانہ انسان کھنتن انسک چا اگر عقل کتن انسانی صلاحین برادر انسانی انسانیت مذہب نکار میں جبکہ کھنتن مسلمان ضربت اور اگر کھنتی ادعا پہ مسلمان کتن مسجد انو مسلمان فیق بچا تھا یا کھنتس قتل بسین جبکہ کھنتس زود تھونگنگ سعودی عربی تابع آباد حتی کھنتی کنٹریاں یت کھنون زبط کھنتی کنٹری دے حساب چھک پو یوتے روٹون گندہ یوتے کھنتس زبط سعودی عربی گاڑیاں چک کورین کتو چونا چبو سے دے حساب کھنتس سعودی عربی تاری بات آج دینگ سے جب کھنتس سعودی عربی تابع بسنگی آیا سعودی عربی انو سیاستن دیگے جبکہ وہ بکنچودن اور کھنتن کھوئی تابع بکنین زبط بس دس بچت کھنتینک انسانیت کی ٹک حرامت انسک جبکہ دنیای عرب کنٹرین یورپ کنٹرین آسٹریلین یا ایشیا کنٹرین افریقہ کنٹرین ہر جگہ انسان نا ایسا جگ سے حیوانات لا زندہ جگ پہ منگنا جان بچائی بات منگنا قانون شخصیت پن بلکہ حیواناتی سیفٹی فرس قانون یا چاہت وہ ایسا جگ سے وائلڈ انیمال کی وحشی گری حیوان انہاں حملہ بکھن حیوان انہاں دونی سیفٹی فرس قانون شخصیت لیکن کنٹرینک انسانی خون اور انسانی جان سیفٹی قانون میں تھا اگر کھنتلا حکومت بے خود کا تو میں نہ طاقت کا تو میں نہ توان کا تو میں نہ فانسے تو مچاس ہندوستان میں مودی جی سو یا باقی مچی ہندوستانی بہترین وزیر کھنتی دے انوک کنٹری پوسٹل بتانت یول پوسٹل بتانت جبکہ دنیا یہ ہر جگہ انوک انسانی خون سیفٹی شاروش شازن نہ فقط شیعہ ہر مذاہبی خون اور مچان لختس پایت کہ کھنتس نہ کھنتیانو انسانیت تھی نہ کھنتیانو ایمان تھی نہ کھنتیانو دین تھی بلکہ شعیان علی ابن ابی طالب علیہ السلام کھنتس قتل بچاس پو جرم پو صرف دیو ان قرآن کا عمل بس پہ کا جرم پو دیو ان پیغمبری دستوری کا عمل بس پہ کا پیغمبری فیقوز بارہا جی کا سلپموز تمام سنی شیعہ علماء بالاتفاق حدیث متواتری زمینانو نقل بسیوت کہ پیغمبری فیقوز کا سلموز انی تارکم فیکم الثقلین کتاب اللہ وعدرتی ما ان تمسکتم بہما لن تزلوا ابدا دی روایت پو تمام مسلمان کو نشنے کا سورن چیوت متواتر روایت چکا سلمولت ہدایت اللہ قرآن اہل البیت آج قرآن اہل البیت سیرے کا ڈلبے کا کربلا یہ شہداء کنی یاد زندہ جگس کا قاتل بسن لیکن جو کنتی خام خیالین کنتس خیال بوکشی آسات نسل ختم چھوک زرے دیتر پمین کہ خداوند عالمی فیقوس یریدون لیدفئو نور اللہ بی افواہہم واللہ متم نورہ ولو کریہ المشرکون اگر کنتس کنتی چیکا کنتی کھلپک پی کا نور خدا اہل البیت اور اہل البیتی پیروکار ختم بے کوشش بوک جو کنتی خام یا خیالین خدا از وعدت آنست دی نور خدا پو زندہ بشتازن شعیان دنیا کا پھیلائی شکن انشاءاللہ امیدیت دعا سنگن نتی اشیفو نتی مولا حجت ابن الحسن اجل اللہ تعالی فرجہ شریف ظہور کہتے دنیا پو عدلیانوکس کا سے دنیا پو عدلیانوکس سے دنیا کا اسلام حقیقی حکومت پو برپا بسے شعیان کن لا نصرت نا شعیان کن لا سر بلندی دے حکومت پی بارنگت دعاوت اللہم انا نرغب الیکا فی دولت کریمہ کیا دے دولت کریمہ پو امام زمان خاصیت پوچھین تعز بها الاسلام و اہلہ اسلام و مسلمین لسر بلندی شچزن وعلى اعدائهم اجمعین من يومنا هذا الى لقاء يوم الدين اما بعد قال الله تبارك وتعالى في محكم كتابه اعوذ بالله من الشيطان الرجيم وسيعلم الذين ظلموا اي منقلب ينقلبون صدق الله العلي العظيم حاضرین مجلس علماء کرام سادات اعظام جوانان بزرگ آپ سب کو میں شکریہ ادا کرنا چاہوں گا کہ آپ لوگ ایک مختصر کال پہ آج کی اس احتجاج میں اسلام آباد کے ان شہداء کے خانوادوں کے ساتھ ملحقین لاحقین کے ساتھ اپنی اظہار یکجہتی کرنے اظہار غم اور مصیبت کرنے آپ سب یہاں پر تشریف لائیں آپ لوگوں کا بہت بہت شکریہ
मत सोच कि हम तेरे धमाके से डरे हैं, मत सोच कि हम तेरे धमाके से डरे हैं, ये जुल्म अज़ादार पे पहले भी हुए हैं, ये जुल्म अज़ादार पे पहले भी हुए हैं। तू रस्म यजीदी को बड़े शौक से अपना, तू रस्म यजीदी को बड़े शौक से अपना, हम फातिमा ज़हरा की दुआओं में पले हैं। आज हम सब इस्लामाबाद के उन शुहदा के साथ अपना इजहार मोहब्बत और इजहार यकजहती के लिए यहाँ पर हाजिर हुए हैं। अल्हम्दुलिल्लाह हम शिया सदर इस्लाम से कुर्बानी देते आए हैं और आइंदा भी देते रहेंगे। हमारी खून इस्लाम की आबादी के लिए है, हमारी शियों के खून इस्लाम की कुर्बानी के लिए है। हमें ये तौफीक अल्लाह ने दी है कि हम अपने खून को इस्लाम की आबियारी के लिए कुर्बान करें। ये हमारे नसीब में लिखा हुआ है। जो लोग मस्जिद में शहीद होते हैं वो अली वाले होते हैं, और जो लोग मस्जिद में धमाका करने, मस्जिद में शहीद करने आते हैं वो कौन होते हैं? वो इब्ने मुलजम वाले होते हैं, वो यजीदी लोग होते हैं। लिहाजा अपने किरदार को यहां से सोच लो, समझ लो आप किस रास्ते से चल रहे हो। हमें खुशी है हमारे अहले बैत के चाहने वाले दुनिया के जिस गोशे व किनार में हैं खुशी से जीते हैं। शहीद होते हैं तो खुशी खुशी शहीद होते हैं, मरते हैं तो शौक से मरते हैं। हमें यह गम नहीं है कि आप हमें कत्ल कर रहे हैं, हमें यह गम नहीं है। हम अहले बैत के चाहने वाले अगर मस्जिद को आबाद करने के लिए हमारे खून की जरूरत हो तो हम मस्जिद के दरवाजे से भी, मस्जिद के मेहराब से भी हम हटने वाले नहीं हैं। तो अजीजान गिरामी, पाकिस्तान की हुकूमत वहां के मुसलमानों को, वहां तो अक्सर मुसलमान ही रहते हैं, उन मुसलमानों को तहफ़्फ़ुज़ न दे सका। आज नहीं, इससे पहले भी न दे सका और आइंदा भी न दे पाएंगे। और यह हुकूमत इस लायक है नहीं कि वो किसी इंसान को तहफ़्फ़ुज़ दे। जो हुकूमत अपने हाथों को खून में रंगीन करके रखे हैं, वो हुकूमत किसी को तहफ़्फ़ुज़ नहीं दे सकता। वो हुकूमत किसी बशर की तहफ़्फ़ुज़ के लिए काम नहीं कर सकता। ये जो दहशतगर्दी जो पाकिस्तान में हो रहे हैं, कल इस्लामाबाद में हुआ, इससे पहले पारा चिनार में हुआ, इससे पहले कोयटा में हुआ। पाकिस्तान की कौन सी ऐसी जगह नहीं है जहां मस्जिद शहीद नहीं किया हो? पाकिस्तान की कौन सी ऐसी जगह नहीं जहां इमाम बारगाह उनको नजर आतिश नहीं किया गया हो? पाकिस्तान की कौन सी ऐसी जगह है जहां शियों को कत्ल आम न किया गया हो, शियों का जेनोसाइड न किया गया हो, शियों की नस्ल कुची न की गई हो? कौन सी ऐसी जगह आप दिखा सकते हैं? पाकिस्तान की कोई ऐसी जगह खाली नहीं है, कोई ऐसा शहर नहीं है जहां शिया कत्ल न किया गया हो, जहां मस्जिद तखरीब न की गई हो। यह पाकिस्तान की ज़मीर है, पाकिस्तान की फितरत है, पाकिस्तानी हुकूमत की यह किरदार है। अरे हमारे हिंदुस्तान की हुकूमत से सीखो। तुम कुरान के दावेदार हो, तुम कुरान के रास्ते पे चलने की यह दावा करते हो, लेकिन कभी कुरान पे अमल नहीं किया। जो लोग जुल्म करते हैं उन जालिमों का नतीजा दुनिया में भी और आखिरत में भी इंशाअल्लाह जरूर हमें देखने को मिलेगा। तो अजीजान गिरामी, आज पाकिस्तान के इन मजलूमों के साथ कौन खड़ा है? न बैनुल अक़वामी उन हुकूक़ बशर के उन लोगों जो हमेशा हुकूक़ बशर के अलंबरदार हैं, के दावेदार हैं, कभी भी दुनिया के उन मजलूमों के साथ कभी खड़े नहीं हुए। न पाकिस्तान के, न पारा चिनार के उन मजलूमों के साथ
نہ لبنان کے، نہ غزہ کے، نہ فلسطین کے، نہ بحرین کے، نہ یمن کے کسی بھی مظلوم کے ساتھ وہ حقوق بشر جو جس کے علمدار ہیں کبھی کھڑے نہیں ہوئے، کبھی ان کی آواز سامنے نہیں آیا۔ کہاں چھپے ہیں وہ لوگ؟ کیوں ان مظلوموں کو ساتھ نہیں دیتے؟ لگتا یہی ہے کہ حکومت پاکستان کے ساتھ وہ لوگ بھی اس خون میں شریک ہے۔ آج پاکستان کی حکومت رسوا ہو چکے ہیں، ذلیل ہو چکے ہیں، اور وہ اپنی رسوائی کو، اپنی ذلالت کو اب کبھی نہیں چھپا سکتے۔ ہمارے خطے لداخ کے تمام مومنین کی اور مومنات کی گزارش ہے کہ پاکستان حکومت ہوش میں آئے اور وہاں کے مظلوم مسلمانوں کو، ان کی جانوں کو تحفظ دیں۔ جب تک حکومت پاکستان وہاں کے عوام کی تحفظ نہیں دے سکتے تب تک اس حکومت کو حکومت کہنے کے قابل نہیں ہے۔ حکومت پاکستان، حکومت پاکستان، وزیر اعظم پاکستان، یہ جو دہشت گردی ہے، یہ شہید کا جو خون ہے، قوم کی حیات ہے، یہ شہید کا جو خون ہے، وقوم کی حیات ہے، یہ شہید کا جو خون ہے، وقوم کی حیات ہے۔ حکومت پاکستان، مرد آباد، مرد آباد۔ حکومت پاکستان، آزاد ہندوستان، آزاد ہندوستان۔ پاکستان کے اسلام آباد جو پاکستان کے پائی تخت ہے، کیپٹل ہے، جب کیپٹل تحفظ نہیں تو دوسرے شہر تحفظ نہیں رہ سکتے۔ ابھی تک طلائی اسلام آباد کے مسجد و امام بارگاہ حضرت ختیجۃ کبریٰ سلام اللہ علیہا میں 70 لوگ شہید ہوئے ہیں اور 177 لوگ ابھی زخمی ہیں۔ یہ ایک بہت بڑا دھماکہ تھا۔ ان شہداء میں ایک چھوٹا ننھا سا علی اصغر نام کا ایک شہید بھی تھا۔ یہ دشمن کی سازش رمضان المبارک کے آنے سے پہلے یہ اس بات کا ثبوت ہے کہ یہ لوگ مسلمانوں کو مسجد سے دور کرنا چاہتا ہے، یہ لوگ مسلمانوں کو قرآن سے دور کرنا چاہتا ہے، یہ لوگ مسلمانوں کو نماز سے دور کرنا چاہتا ہے۔ ان کا مقصد یہی ہے، ان کا ہدف ہی یہی ہے کہ لوگ مسجد میں نہ آئے، لوگ نماز نہ پڑھیں۔ یہ کون سا مسلمان ہے، یہ کون سا مسلمان اسلام کا ملک ہے جو نمازیوں کو مسجد میں آنے سے ڈراتا ہے؟ یہ کون سا اسلامی ملک ہے؟ شرم آنی چاہیے ایسے اسلامی ممالک پر۔ میں آپ لوگوں کا زیادہ وقت نہیں لوں گا، بس صرف 2 نعرہ لگانا چاہتا ہوں۔ آپ لوگ نعرے کے جواب میں پڑھیں گے لعنت ہو، لعنت ہو۔ کیا پڑھیں گے؟ لعنت ہو، لعنت ہو۔ نمازیوں پہ حملہ کرنے والوں پہ، نمازیوں پہ حملہ کرنے والوں پہ، مسجد پہ حملہ کرنے والوں پہ